عظمت آل نبی، بھول نہ جانا لوگا عظمت آل نبی، بھول نہ جانا لوگا عظمت آل نبی، بھول نہ جانا لوگا عظمت آل نبی، کی باتوں میں لوگا دیکھنا غیر کی باتوں میں لوگا دیکھنا غیر کی کی باتوں میں نا لوگا عظمت آل نبی، بھول نہ جانا کون حسین امام الانبیاء دا نواسا حسین حسن کریم امام الانبیاء دے نواسے امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ، آپ نے دین دے واسطے اسلام دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے، اپنے بیٹیاں دا پانڈیاں دا نذرانہ پیش